ما بارے کجے؟ اے باغ، آ باغ، ایک ظاہر نہیں ابا۔ بارے کجے یار، ما تو سک پریشان ہوں ابا، بارے کجے؟ آئے منی اے ٹی ایم نشتا۔ ہائے۔ مرچی ما گرانے۔ زی مر داتی 500 نوٹے۔ مرچی ما ساری گرانے شیا۔ پیداکو ابا ما۔ پیداکو۔ قربان ابا جان۔ پیداکو منی اے ٹی ایم۔ ابا۔ ہاں، آیا تو پروشتی، ہاں، ایشی را منی چلو زرے دردا گتا دگہ ہچ نہ۔ پادا، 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 موریکا نہ کشت، پادا۔ او۔ پیداکو ابا، کمو پادا لگتا ابا، پیداکو۔ ابا، مرچی بیکا بھی شتا منی پت، بلے اے ٹی ایم پیسے نہ پچ گرا ہوتی۔ ہاں ابا، پیسہ جاگہ کالی کتے، نی اتکگے منی کرا۔ منا خبریں، تو چے وجہ منا اکا پنڈگے، اکا منی خدمت بہ گئے۔ ہاں؟ تو خبریں پیسہ جاگہ کالی کے۔ ابا تو شر زانے، پیسہ جاگہ منی کالی کے، کسگ مسگ کالی کا، منی اے ٹی ایم کارڈ تو ہے، تو شرتر زانے ابا۔ اے دوشی کے 500 کے مطلب دار، اے تو کجا کو؟ آ، تو چولے پر تو کنے 500 منی برک ٹکا اے یا مگے۔ مہمان، مہمان عزت۔ ہاں، ہرچی گندی استاد رحمت چکے، سیٹھ۔ سیٹھ استاد رحمت۔ ابا، ما سیٹھ ہوں، وتی واسطہ سیٹھ ہوں۔ دنیا نہ نا کہ رحمت سیٹھ کہیں۔ با تو دنیا ہے بے لبا، تو نی منا بدے، منا روگی ابا، منی سنگت انتظار کنگے ابا۔ ہاں، بگو ترا چنچو لوٹے، ترا مراد نہ کنا تو منی لاڈو کے چکے۔ ابا زی تو نا 500 داتا۔ ہاں۔ گوشت ابا پونا گوشت نا۔ چینی سنگتانی پون ہے۔ یار تو صبر کا ہو، صبر، صبر۔ پیداکو ما پیداکو، ابا ءِ کرا نشتگو۔ ابا ءِ۔ ہاں، پیداکو۔ پیداکو پارٹی ہے منی سرے۔ بالکل، بالکل۔ ابا یہ فون بھی ہے۔ تو چو بکا ابا 2000 منا ملے۔ ترا یار 2 روپیہ بھی دے گی نہ یار۔ تو منی لاڈو کا چکے کہ متا سے کنا۔ تو بزیر یہ 2000 ہے نا۔ اللہ کے کارا یکے یہ دو۔ صحیح ہے؟ تو یہ اللہ کارا شر بکن۔ واہ ابا، واہ، واہ ابا، واہ۔ ایک بی بی، ایک میں بی بی۔ منی براتا، پتانی قدر بکنے بلے، ہاں؟ ارے، موٹر کشتے پیسہ دا، ہمیں بھی برتن تے۔ نی من چے بکناں، موٹر کشتے پیسہ کجا چہ بدیاں یار۔ چلو خیر، لیکن انگے چارہ۔ واہ، مرچی لالا ذوالفقار تئی ایشی 2000 ملتگا، ٹکا، مرغ، شراب، ہاں، سب کچھ ابے مرچی من چو ایش کن۔ نہ، نہ، ہاں، وت انچشیں، اے دماغی، اس پیسوں حضوری تری، انگو آنگو میں سنگتانی ہونا، چکر اس پدا واپس کر۔ انچو زری مدے، بچک باز پچدا راہ بیتے۔ السلام علیکم۔ محمد چون ہے؟ شر جوڑ ہے، مزہ ہے تو کا؟ محمد چون ہے؟ شر جوڑ ہے۔ اللہ علاقہ احسان ہے ماما۔ ہاں۔ جی ماما، چون وشی تا؟ شر جوڑ ہے تا؟ بابا حال کن، تو خیر اتکگے، منی کرا سر بیتگے۔ ماما حال خیر ہاں، مگر اسی بچکے سرا گر، صحیح ہے، یہ فضول خرچی بھی باز کنگے اور شی حال بھی شر نیا۔ صحیح ہے، انگو آنگو رول لگا، یہ بچکانے گونا شی حال شر نیا۔ اور نشہ بھی باز کا ماما۔ زانت اشکتا چی اشی وچے۔ ہو با، اے مردمانا دگہ کار نہیں۔ اے کایاں بس یکے بڈا کپاں، چگلی، کڈک سوچی، پنچات، ہمیں نمونہ کنا، دگرا را خراب کنا۔ ماما، اے دور سمجھائینگے نہیں۔ منی کلا ما غلط جاگے اتگو۔ ماما، ما وتی چماں گوں دیستا، نشہ کنگا، بے فضول خرچہ کنگا، صحیح ہے، مگر بے فضول خرچہ کنگا بل، خیر ہے آئیے، مگر نشہ کنگے آئیے چی ماما؟ ابا، ما نہ مناں، منی چک چک کتی نہ کن، نہ کنگا، منی دیما تو صاف ہے۔ زحمت من، منا بھی حالا گتا چک نشہ کنگے تئی۔ اے گپا من بچکے زیرے۔ نا ماما، اے نہ منی۔ جب شی وتی آ دیما حالت تو کہتے نا، گڑا ماما منی۔ چون اے نہ منی۔ وش ماما، گڑا من روگو۔ شر ماما۔ وش، وش۔ اللہ خیر۔ وش۔ وش زحمت ما روگے۔ وش۔ چکے خیالداری بکن، وت بچارے۔ ہاں۔ پاسپانی بے۔ ہاں۔ ابا، زر تو بدے منا۔ اوے جو لڈ گئے ترا چی ہیں؟ خیر آ؟ ابا، ما زیکے شپا چے من وپتگو، ما ڈاٹارا بیتگو نا۔ تو منا 2000 نہ دا؟ ما ڈاٹارا بیتگو، ڈاٹارا۔ ملائی ما یار، آ ملائی بھی گار بیتا ابا۔ سنگتانی ہونا۔ انی ابا منا زر تو بدے دانکہ۔ ابا، یہ سنگت اودا منی انتظار کنگیا۔ اینا ما کمو وارے نا۔ ورگ ورگ ملے رونتے ورا ما کایا وپسا آرام کنا ابا تئی کرا کایا۔ تو منا دانکہ زر بدے ابا زر۔ اڑے یار، منی چک واقعی بے واب ہیں۔ مردم کایا یک خبرے کاراں، یک کئے چوشی۔ بیٹا، منی کرا سکہ میں 2000 رستا، قسط پیسہ ہے تو پٹان ہے۔ آ مسئلہ داتا۔ انی منی کرا زر ہچ نہ، منی کسہ کالی گا۔ ابا منا زر لوٹی، ابا منا زر لوٹی، ابا۔ ابا منا زر بدے مرچی، منا بدے ابا زر۔ منا زر لوٹی مرچی۔ ابا زر نے، زر مامے چست کتو درو داتا، انی منا ٹک ہے بھی گوڑنے کسے گا۔ ابا تو منا زر بدے، من سنگتان کرا بروا بے عزت بہ بیاں، من نانے موارنا۔ اے اودا چہ اتکگا ڈاٹارا چہ ما اتکگو ابا، ما بے واب ہوں ابا۔ ہاں، اے منی عزت ہے ابا۔ کجا بروا ماننے؟ پتے کرا پیسہ لوٹے تو پیسہ ہی نہ دا منا پتا۔ آخر کار ما چے بکنا مرچی گے؟ ما تو انچو دماغ انچو درد ہے بے نشئی۔ آخر کار ما بکنا چے؟ اے نشہ ءَ منا انچو کتا بے بس۔ پتے کرا پیسہ لوٹت، پتا منع کو۔ آخر بکنا ما چے؟ ہاں، اے موٹر سائیکل والے پدا کہ مرچی منی کلا ما زندگی ءَ پہلا بر اے نشہ ءِ واسطہ نی دزی بکنا۔ کنا اے چے بکنا؟ کنگی اے منا مرچی، ایشی لٹگی اے لازم منا۔ ہاں، واجہ خیر ہے؟ ہوش۔ ہوش، ہوش۔ بند کر گاڑیا۔ بابا، خیر ہے تو یار، تو میں بند کو۔ موبائل آتے منا۔ بابا، ما سادہ مردم ہے، تو چے کنگے؟ گڑیا لا کش من ترا اش گیا۔ او یا ما ترا شردی سرا پجا کار دی پیٹا کما۔ ارے تو گڑیا لا کش نی کشانی نہ کنا۔ ہاں، بزی ابا ما سادے مردم ہے، ما پنچایتی مردم ہے نہیں۔ دادا، ہلدے گاڑی ہے۔ بائک کا بھی دیر گئے تو۔ گاڑی ہلدے من ترا اشا۔ بزی ابا۔ گاڑی یل دے۔ برو۔ برو مترا اوشا برو۔ اشتا چکے جا اڑا انانے۔ برو۔ رولیکس گڑیالے۔ اے گڑیال ابے 1.5 لکھ کے گڑی گڑیالے۔ السلام علیکم رحمت۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہاں، احمد، حال کاں؟ تو کہرے سر بیتا منی کرا؟ حال چے کنا ماما، تو گندگے وتی بچہ چیا ذوالفقارا نہ سمجھائنے۔ اشیا منا را لوٹے، منی گڑیالے بو، منی موبائلے بو، منی 125 چابی گونا اور برتنتے۔ اشی انچے گنترے میں حال بی بی۔ اے چون برتنتے؟ کدی برتگے؟ ایشی دزی کدی سکتا؟ اے دزی تو سکارینتا، تی ناجائز زر دئیگا سکارینتا، تی ناجائز لاڈ و پیار اشیا سب خراب کتا۔ باندا اشیا را پولیس والے بجاں، تو کماشی مردی ہے، تئی سارے، تئی چکے تو بلکہ سمجھینی ہے، اشی دستا گر، نہ تو اے تی دستن چے رو۔ او، اجا، پرشتے مردماں منا سمجھائیں، مردماں منا گو، بلے ما اشیا را نہ سمجھائیں، لاڈ پیار زیادہ دا۔ واقعی دستا چی شو درت۔ بھائی ماما، منا وتی زر نہ لوٹاں، منا وتی موبائل نہ لوٹی، منا وتی بائیک نہ لوٹی۔ میں براتے، بس کلی بسمجھی، ہمیں میں اس کا باز۔ بابا، بلے کہتے میں شر سمجھائنا، شر میں شری طریقہ سمجھائنا۔ شے باز ناجائز کتا۔ ماما، اے تی پیری ہے، لٹے، اے تی بڑھاپا ہے، سار ہے۔ بہرحال بہ سمجھائنے، صحیح ہے، ما وشے روڈ ہے نا۔ وشے، وشے، وشے۔ سمجھائنا نہیں، بلے بے۔